مار۔ واہ، جیوے، جیوے۔ اوئے، اوئے۔ بس، بس۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ بھی خیریت ہے، امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے اللہ دے کرم نال تے فضل نال۔ تے چار چار پھوکڑیاں ہن۔ اے ہک، اے ترے، چار۔ ٹھیک ہے، چار اے، چار او، ٹھیک ہے۔ تے راہب توں ایݙے آ۔ اچھا، توں اتھائیں کھڑا رہ ونڄ۔ تساں جیڑھا بندہ چار پھوکڑیاں اپݨے پہلے کنے پھٹاویسی، جیڑھا بندہ زیادہ پھوکڑیاں پھٹاویسی، او انعام 500 روپیہ نقد انعام اوکوں ݙتا ویسی، ٹھیک ہے؟ تے ولا اے تاں پیا، ایݙے آؤ، ایݙے آؤ، ایݙے آؤ، اتھاں کھڑا ہو۔ میں جیڑھے ویلے ہک، ݙو، ترے آکھاں نا، تساں پچھے ایں پھٹاوݨے، ہاں؟ ٹھیک ہے؟ ہتھ نال نہیں پھٹاوݨے، ٹھیک ہے؟ تیݙا ناں کیا ہے؟ حیدر۔ حیدر۔ تیݙا ناں؟ محمد ظفر۔ تیݙا؟ عبدالکریم۔ عبدالکریم۔ تو ہݨ میں جیڑھے ویلے آکھاں نا، ہک، ݙو، ترے، تساں ریڈی تھی ونڄݨے، ٹھیک ہے؟ ہک، ݙو، ترے، ریڈی۔ اوئے، ہک بندہ ہک کوں پھٹاوے، توں اپݨا پھٹاؤ، اپݨا پھٹاوے، پھٹاؤ، پھٹاؤ، پھٹاؤ۔ ریڈی، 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 ریڈی۔ ہاں، ہک ظفر پھٹا ڳئے۔ ݙو ظفر پھٹا ڳئے۔ ظفر ݙو پھٹا ڳئے، ظفر ݙو پھٹا ڳئے۔ حیدر ہک پھٹا ڳئے۔ ظفر، ہتھ نال نہ، بے ایمان ڳیا، ہک، ہک، ہاں۔ سر نال، سر نال، سر نال۔ ترے۔ ترے، ظفر ترے۔ ظفر ترے۔ ظفر ترے، اپݨے پھٹا ظفر۔ اوئے، ہتھ نال نہ پھٹا، ہتھ نال۔ او، ظفر چار۔ پھٹا، پھٹا، ظفر، ظفر پھٹا، ظفر۔ ظفر پنج، ظفر ونر بݨ ڳئے۔ ہݨ تساں پھٹا، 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 پھٹا۔ ہاں، ہاں۔ زور لاؤ، زور لاؤ، زور لاؤ۔ حیدر۔ حیدر۔ حیدر ہی پھٹا ڳئے، او جوان پچھوں رہ ڳئے۔ ظفر خان ونر بݨ ڳئے، ظفر خان دے واسطے تاڑیاں آون۔ ظفر پھٹا، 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 ݙیکھو کیویں پھٹیندے۔ ظفر، زور لا، زور لا، زور لا، ظفر۔ واہ، جیوے، جیوے۔ اوئے، اوئے۔ بس، بس۔ پتہ لڳدا نہیں کرے، بس، اتنا ویڈیو وچ آ۔ اچھا، اے دا پیا۔ ٻیا، ٻیا، اوئے۔ او بھولو، اے دا پیا، برو نا۔ اوئے۔ اے دا پیا۔ چپ، چپ نہیں۔ ٻیا، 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 اے دا پیا۔ جوان دا ݙر رو پئے۔ جوان دا ݙر رو پئے۔ کیا لڳے تیکوں؟ کیا لڳ پئے؟ ہاں؟ نک تلے لڳے؟ اچھا، چلو خیر ہے۔ ظفر خان دے واسطے تاڑیاں آون۔ ظفر خان کوں 500 روپے نقد انعام ݙتا ویندا پئے۔ ظفر خان ونر بݨ ڳئے۔ جیتو پاکستان، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، پاکستان زور لا، پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ چلو، السلام علیکم۔